مبارك سمعتنا لما أنت قدمنا of course كلا جزية مس ريدي رنا خالد عبدو of course ساب هاجرنا قادتنا زنبري تمكرو زلون حياة عمتات عبد الجون كابتن حدا علو دبار قادتنا هات دبر كتاب حبرت سبنا تمرتاو زخنا بحافشو بوليتيكاوي كنتات هاجرنا بوليتيكا خمية خيدا لون زبل لما أنتون بزعبا سوشيال ميديا تقاوموا على حبرت سبنا بخمين تقوموا لنا ጽቡቅ ጎኑን እቲ ጎዳኢ ጎኑን እንታይ ይመስል ብፍላይ ኣብቲ ደንቢ ተቃውሞ ከምኡ ብሓፈሹ ኣብ ደቅና እዚ ሶሻል ሚድያ ስጋብ ክንደይ ኢፌክት ገብረና ኣሎ ንዝብል ካልድ ዓብዱ መርሓባ እንኳዕ መፅኻ እንኳን ከማይ ወል ሶሻል ሚድያ ሓድሽ ኣይኮንካ ንስኻ ኮርስ ካብቶም ሓደ ተጠቀምቲ መሳርሒ ዘሎ እዩ ንስኻ ጥራሕ ኣይኮንካ ኣብ ዘለናዮ ዓለም ሶሻል ሚድያ ቱል ቢዝነስ ዋይዝ ኔም ኢት በቲ ጽቡቅ ጎኑ ብዙሕ ነገራት ኣሎ ብሓፈሽኡ ክንሪኦ ከለና ብሕብረተሰብና ኸ ኣጠቃቅሙ ከመይ ርድኢትና ወል ከምቲ ዝበልካ መእተዊ ኢኻ እቲ ሶሻል ሚድያ ኣወንታውን ኣሉታውን ጎንታት ኣለዎ እቲ ኣጠቃቅማኻ ኣብ ኣወንታዊ መዳይ እንተኮይኑ ምናልባት እቲ ፖዚቲቭ ሳይድ ናቱ ኢምፓክት ይዓቢ እንድሕር ዳ ኣሉታዊ ኣጠቃቅማ ተጠቂምካ ከዓኒ እቲ ጎዳኢ ጎኑ ከም ዝዓቢ እዚ መዓልታዊ ንሪኦ ዘለና ኣከያይዳ እዩ ብሓፈሻ እኹል ዝኾነ መረዳእታን ዓቕምን ብዛዕባ ናይ ንኣብነት ምንጪ ምምርማር ፌክ ኒውስ ቴክኖሎጂ ኣበይ ይበፅሕ ከም ዘሎ ሎሚ ካብ ድምፂ ምስሊ ኩሉ ናይ ሰብ ቀይርካ ዝኽይድ ናይ ቴክኖሎጂ ስራሓት ኩሉ ዚታት ፍሎ ኦፍ ኢንፎርሜሽን ብዙሑ ኩሉ ብግምት እቲኻ ንዕኡ ክረድእ ዝኽእል ዓቕሚ ብብዝሒ ዝመንእሰይና ወይ ሕብረተሰብና ስለዘየማዕበለ ንኩሉ ሓቅን ዘይሓቅን ልክዕን ዘይልክዕን ቤላ እውን ግዳይ እንዳኾነ ባዕሉ እቲ ፍሎ ኦፍ ኢንፎርሜሽን ንኩሉ ዜጋታት ዓለም ኣዝዩ ኣሸጋሪ ኮይኑሉ ብዘሎ ንእኹል መረዳእታ ናይ ምንጪ ምግምጋም ምንፅፃር ገለ ንዕኡ እዚ ኣብቲ ናይ ዓውደ ጋዜጠኝነት ሻል ክሪቲክ ብሎ ሽወደን ምንጭ ምምርማር ማለት እዩ ዝኾነ ነገር ክመፅእ ከሎስ ነቲ ምንጭ ምምርማር ወላ ኣብ ሪሰርች ዓለም ኣትዩ ዝሰርሕ ሰብሲ ኣይነት እዮም ቶም ረሊያብል ዝኾኑ ዝእመኑ ኣይነት እዮም ከቶም ከም ሪፈረንስ ክጥቆስ ዘይክእሉ ዝብል ነብሱ ዝኸኣለ ኣብ ሪሰርች ሜቶድስ ትመሃሮ ነገራት ኣሎ እዚታት መባእታዊ ዝኾነ ኣፍልጦ ሓዘ ካብዚ ዝረሓቐ ግደፎ ሪሰርች ሜቶድስ ግን ወላ እቲ ዝበሃለካ ኩሉ ይትእመን እናተባሃለ ብስድራ ዝነገረካ ከማንሲ ኣብ ተግባር ኣውዒልካ ኩሉ ሶሻል ሚድያ ዝተባሃለ ከም ልክዕ ከይወሰድካ ኣይናይ ከምቲ ቅድሚ ሕጂ ንብሎ ነበርኩ ኣብነት ነይሩ ክርቢትሲ ሓዊ ወሊዕካ ፀብሒ ክትሰርሓላ ትኽእል ሓዊ ወሊዕካ ገዛ ክተንደላ ትኽእል ስለዚ ነታ ክርቢት ኣበይናይ መዓላ ውዒልካ ይዳ ትቁም ነገር እምበር ክርቢት ብምሉኡ ክትፀልኦ ወይ ክርቢት ብምሉኡ ክትፈትዎ ልክዕ ኣይክኸውንን እዩ ማለት እዩ ምክንያቱ መዓልኡ እንድሕር ዳ ብልክዕ ዘይከይዱ ንኣለውታይ መዓልኡ ብልክዕ ተኸይዱ ኻ ንኣወንታይ ኣብ ናትና ሕብረተሰብ መፂና ሕጂ ትመንእሰይና እኹት ዝኾነ ኣፍልጦ መባእታዊ ኣፍልጦ ናይ ኣጠቃቅማ ኮምፒተር እዚ ኩሉ ሶሻል ሚድያ ኣትዩ ግዜ ዘህልኽ ዘሎ ኣብኡ እቲ ሶሻል ሚድያ ከይዱ ከማን ብዛዕባ ወርድ ኤክሰል ኣክሰስ እቲ ቤዚክስ ናይ ኮምፒውቲንግ ገለ ተቐደም ብስነ ስርዓት ገንዘብ ከፊልካ ከይድካ ትመሃረን ነበርካ ቤት ትምህርትታት ብነፃ ኮይኑልካ ከሎ ኣብ እልፊ ዩቲዩብ ኣብ ኩሉ ነገራት ብነፃ ኮይኑልካ ከሎ ናብኡ ገፁ እውን ዝኸይድ ኣይትርኢ ስለዚ እቲ እንታይ ትመርፅ ኣበይ ትኸይድ ክትጥቀመሉን ከይትጥቀመሉን ማጆሪቲ ናትና ሕጂ ብሰንኪ እቲ ዝሓለፎ ዘሎ ሓጎፅ ጎፅ ናይ ሂወት ገለ ኣብ ምዝንጋዕ ኣብ ምዝናይ ኣብ ገለ እምበር ኣብ ኣዝዩ ቁም ነገር ዘለዎ ንኽዕብየካ ዝኽእል ኣካዳሚክ ነገር ወይ ከዓ ከም ሰብ እውን ፐርሰናል ዲቨሎፕመንት ነገር ናብኡ ገፁ ዝኸይድ ኣይኮነን ኣጠቃቅማና ዘሎ ስለዚ ክሪኦ ከለኹ ኣብቲ ናትና ሕብረተሰብ ኣብ ኩሉ ካልኦት ሕብረተሰባት እውን ከምኡ ዓይነት ተርእዮታት ክህልው ይኽእሉ እዮም ኣብ ናትና ግን ብቐረባ ክሪኦ ከለኹ ካብቲ ኣወንታዊ ተኣለታዊ ይዓቢ ተኣለታዊ ንብሎ ዘለና ንሕና ግን ነቲ ገለገለ ሰባት ግን ሃውስ ሪሃብሊቴሽን ምክንያቱ ካብ ሓደ ኮሌክቲቭ ሶሳይቲ መፂኻ ናብ ኣዝዩ ኢንዲቪጁዋላይዝድ ዝኾነ ሶሳይቲ እንተኣቲኻ
وي اتناتك لايف ستايل كتكيرو لك ختنبب لك you have to fit after society fit تديرك ناتك عالم فتيرك أبناتك بوبلاوي أبناتك اتموسفير طرح خاتنبر زغاسو مهدم خوينو ولا سب كاب صراحه قويمت انت سريح كمان قويمتي سوشيال ميديا اتيو ملو ليتو في ملو مش داوي لخو في الخمسي قال لي سب كانت السوشيال ميديا أمنك حبرتسب أو قال خيتتكمه أبناء أوتوت من جيرو انت حسيبو خاني اتكونسيكونس ناتو خيفلته نت حبرتسب أب ديلوجنز أوتو سيناريوهات على بزح أبنتات كتكزغ إنما إيه اللي بزناتنا جن بقى نتي نغفيتا ونتي ولا ون نغفيتا بنغفيتو سي أونتا وزخونا نجار كم حيشوم زخيل نغفيتا ون زي ما قبال نجار سلزلو سبك أو تيلو أي تحبرت سبعة قد سنني أنا جنزل طرح أخبر زدلس لزيبل تسعبين تايم هانو خيتي ترد زخيلون نتي سبك أني نهمو نجار نايم سحب تندنسن سلزلو كم حبرت سب أبقبو نتوم أول يوم كم هرونا زقبوهم أكلاتون قبو بلاتفورم زرق بزرلو أي مثلا لازم تحطها أنو يحمل الساخي هلو دو بالكاني جن بقالو تانتكم اللي زلنا هوي نسمعنا صبو of course سكالت كتعلل كلها نويح تنتانا خاطر كبز صبو نجر سلازغاني صبو نجر سلازغون تجمعنا بالليل دحين سكي نجمع عنا وتنكيف كاو أما أنا قد اللون تبلو في اللاي كاب هاجرنا عن متسقلنا قرينا حتى تمرتن كي قسمة متسق مزبل كاو بإنديفيدوالش تكون إنساني ولا تكنولوجيون أكسس ديم هلاو كابت حاجة ترى خطأته تبدأ خاطر خمس لين تنكيف كاو خمس لين فايف نوت مستيكن رايت اسكيلا حن قلت لنا ما وصفت حاجة أجمعت كوينو دور كمير ترى نحن بدق ولاتي ماس ميديا حجي عم في تنكيف كاو جورناليست قاعدة تنينت كلام حجي انت فلاني of course حجي كله قاعد ناخذ بفلاي سوشيال ميديا بس مزاي which is أقول لك لا unfortunate you know أنت درست كايو بتمرتن researching يركا كرمش جون كيف كان يركا عصها ذكرت هونكا كم major يبعلوا ب university ولا بكولج نحن سوي الكارلوس خاطر فلت كباين لعلي جنا بزلوا هو كنت نها جرنا كم تاونا تحبرت سمنا مالتيو واي كنو وي إرتران عبد الجزل لنا في سوشيال ميديا ونا تعاقبو نترتلو نجازتنياوي سرارحة كنسرح تقلنا له ولا اللوارة تلصق حجي كمكر بهاجرنا ولا دقت نتزل لها حونا سلمتها حواف هلنا لبزي نصور دخانة كم زعانة تجي كل زنقولوا دلنا أبغى لك لقطة أخذ يوم سوشيال ميديا يوتيوب of course نزاروا دلنا بلاتين نزدي كتقوم الوي كزاروا نخذ يوم أنا وي أبينا قلت لي بخيرنا زلنا لك تحسب حجي أم تايد حتى كازله كم قادت نيات بزحت له حواتنا بدك زلوا بلاتفورم مناتهم أوكي information بالانس تكون information source نصور source نو إلى بلوغ يكونه أبي بخيرنا لك تحسب كم جورناليست هو طبق حتى عندي في مجمريا أتي أم بلمد زبال جيجا كدقم سلا زي بلو خنتصر سلا زلوا أبز كل بلاتفورم زنطفو زلوا سبات غازيتين تايكون غازيتين لنا أبز ساقوا طرح خنا حدا تصلي مود غزاو تخص ملات كتوصال تخيل ساقوا نحد ملات قيحي إيتا تشاكوري الكا توصال تخيل ولا إيتا باريا الكا توصال تخيل ساقوا طرح غازيتينينت ግን ساقوا አይኮንም بسነ ስርዓት ሳይንስ እዩ ስለዚ እቲ ጋዜጠኝነት ኣይኮነን ሓሲሩ ዘሎ ጋዜጠኝነት ከይበፅሑ ከለዉ ንዝሓስቦ ቦታ ንሕና ብዓይኒ ጋዜጠኛታት ጌርና ኣቆሚጥና ዘይግባእ መዐቀኒ ነቐምጠሎም እሞ እሳቶም ከዓ ሓቂ መሲሎም ንሕና ጋዜጠኛታት ኢሎም ኣርእስቶም ይጅምሩ ዘረብኦም ሽዑ ከም ሳጓ ይወስድዋ እሳ ማለት እዩ ስለዚ ብስነ ስርዓት ኣነ ደሓስቦ እሞ ግን ከዓ መስተኻልእ ዘለካ ታስክስ ዘይተራኽበሉ እምበር ደሓስቦ መደባት ኣብ ቀረባ ግዜ እንታይ እዩ ንብሙልኦም ነዞም ኣክቲቪስት ዘለዉ ሶሻል ሚድያ ዘለዉ ኣትሊስት ክራሽ ኮርስ ክወሃቦም ክኽእል ኣለዉ እጂ ንሕና ከም ሓደ ትካል ፕላትፎርም ኢኻ ትፈጥር መምሃራን ኣለዉ ኣብዚ ሽወደን
حدا سلطنا خم هارموني ميديا هيبنا نيرنا أبتا هارموني ميديا نلعلى إسران قلن سبات سلطنا تبلنا زنبرت سب أبي إثيوبيا أنا حدا يونيفرسيتي دين زنبرت بجورناليزم ماستر زنبرة نشوه دنكا كالاي ماستر كتقبر زمت سب نت كورسس بتقريني الدالية تمهرب نير إسران قلن سبات سلطنا نبنيرنا ኣብ ኣፍሪካ ሃገራት ዩኒቨርሲቲ ፒኤችዲ ዝገብሩ ዘለዉ ኣሕዋት ኣብኡ ኮይኖም ብኦንላይን ዝህብዎ ስልጠናታት ነይሩ ነቶም ቤዚክ ጆርናሊዝም ኤቲክስ ናይ ጆርናሊዝም እዚታት ቁሩብ ወላ ጆርናሊዝም ኣይንበሎ ግን ኣብ ሜድያ ስጋዕ ዝወፁ ዝሃለዉ ሳዕቤን ናይቲ ዝኸድዎ ጌጋ መንገዲ እንታይ ክኸውን ከም ዝኽእል ብሓደ ክረኣዮም ክኽእል ኣለዎ أمتخاسي ما نم هاجر كم فرسي نايلو أيكون الناب شجر زاتو كم حبرة سب كن هذا نختان استخونك قدمتهم حبرة سب كهون تيل كبلاتفورم تتحزم زل الخصبات حلفنا توم زفولتو تي إتيك نايتي عودي ون ما بقى تاوي زخونا أفلت أزرلون كل يبقى لذي أب جورناليزم مسينا انتاي خوين ኣለዉ ብዙሓት ኣሕዋት ነዛርቦም ዓቕሚ ዘለዎም ብቕዓት ዘለዎም ዋደይ ትመፁ ንስኹም እዚ ዘይትሕብሩ ትብሎ ኣይ ሰብና ሎሚ ቁም ነገር ኣይሰምዐኒ ሰብና ሎሚ ኣብ ናይ ምዝንጋዕ ኣብ ገለ እዩ ዝኸይድ ዘሎ ይኸዱ ይፍትኑ ገለ ገብሩ እሞ ትሪዮ 1,000 ገለ ጥራሕ ምስ ረኣዮ ተስፋ ቆሪፆም ናይ መግዳፍ ነገር እውን ኣሎ ዓቕሚ ዘሎ ምክንያቱ እንታይ ኢኻ ተስፋ ዘቆርፆ እታ ግዜ ባደጥፍዋ ኣብቲ ክሰርሖም ኣብቲ ዩኒቨርሲቲ ድምህርዎ ብገለ ከይዶም ካልእ ኣድማዕ ነገር ክገብሩ ዝኽእሉ እዩ ስለዚ ዘለና ሕጂ ጋብ ንምፅባብ እንታይ እዩ ነቶም ኣክቲቭ ዘለዉ ኣብ ሶሻል ሚድያ ኣብነት ክበካሲ ሓደ ናይ ሽወደን ካምፓኒ ብዚ እንታይ ደልዩ ነተዛረብቲ ቋንቋ ትግርኛ ብደረጃ ዩሮፕ ክበፅሖም ደልዩ ሕጂ ኮንታክት ገብሩና እሞ መኒ ኢንፍሉዌንሻል ሰብ ዘለኩም ኣብ ዩሮፕ ዊ ኣር ሬዲ ቱ ፔይ ግን ናቱ ዝበዝሐ ፎሎወርስ ተለውዎ ዊ ዋንት ቱ ሪች ት ካስተመር ኢሎም ሓቲቶም ምስተደልየ እቶም ዝበዝሐ ዘለዎም ሲ they don't have any registration system ታክስ ከፊሎም ሲ ኢንቮይስስ ክሰዱ ኣይክእሉን ኮይኖም እቶም ካምፓኒ ንዓና እንታይ ይብልና ከም ትካል እንዶ ምሳኹም ዲል ክንገብር ንስኹም ንዕኦም ክፈልዎም እንዶ ንስኹም ግን ኢንቮይስ ትገብሩና ንዓና እንታይ ማለት እዩ እዚ ኩሉ ፕላትፎርም ፈጢርካ እዚ ኩሉ ሰዓቢ ፈጢርካ ንምንታይ ከም ሓደ ትካል ቀይርካ ሲ ናይ እቶት ምንጭኻ ብውዕል ብኢንቮይስ ገለ ክትገብር ዘይትፍት نو هاو يلنا يزو لذي نتحس كهذا اللي خنجر كيلكا كهو ساقن معري خيد زغباء نبرة بقعتات يلا كمي يركب بيزنس ديل تعصو مس كاستمرز بخمي من قدي خاخد قلت صلهم تتقبرو تيز هو خازلو سرحات بخمي من قدي خاخد يلا انتاي مالتي بوزيتيف نجر كابت بتصيحهم مودلو غيرهم مودلو نجر كمان سي بوزيتيف نجر كغبرو انت جميرهم ምናልባት ኣሃ ከምዚ ከኣባሎ ኢሎም ሲ ሽፍት እንተገበሩ ካብዚ ንሪኦ ዘለና መዓልታዊ ህዝቢ ዘታፋንን ነገራት ዝኸይድ ካልእ እቲ ሞያ ጆርናሊዝም እንዳፈለጥካ ከለካ ብሰንኪ እቲ ብሃገርና ዝተፈጥረ ጋዜጠኛታትና ሕብረተሰብና ዝወርዶ ዘሎ ኩሉ ርኢኻ ኸ ሰብ ካብ ጋዜጠኝነት ናብ ኣክቲቪዝም ይፀሪ ወላ እቲ ጋዜጠኛ ዝበሃል ጋዜጠኝነት መፂ ብዩኒቨርሲቲ ደረጃ ዝተማሃረ ነቲ በሃገር ዘሎ ነገር ኣድረስ ክገብር ክብል ነቲ ኤቲክስ ናይ ጆርናሊዝም ተኸቲልዎ ይኸይድ የለ ምክንያቱ ከም ኣካል ቃልሲ ከም ኣካል ኣክቲቪዝም ገይሩ ስለዝሪኦ ማለት እዩ ወላ እንዳፈለጠ ገለገለ ኣሕዋት ካለው ብዝደገ ኣብ ዓውዲ ጆርናሊዝም ዝተማሃሩ ዝሰርሑ እንታይ ይብሉ ኣዝኢፍ ሓደ ርጉእ ሃገር ከም ዘለና ንቡር ኩነታት ከም ዘለና ኮይኖም ንምንታይ ኤቲክስ ናይ ጆርናሊዝም 100% ደይንኽተሎ ከምዚ ኮ ይግበርኒ ከምዚ ኮ ክኸውን ነይርዎ ኒውትራሊቲ ገለ ብዙሕ ሓቱ ሕጂ እንታይ ኢኻ ትርኢ ሰብ everyone is getting sandwiched among the ክልተ interests እትኻ ኣክቲቪስት ዲኻ ክትኮን ትደሊ ወላ ከም ጋዜጠኛ ዲኻ ሕብረተሰብካ ከተንቃሕ ትደሊ ወይስ ናይ ኢንካም ጀነሬት መግበሪ ፕላትፎርም ዲኻ ትፈጥር ከምኡ እንተኮይኑ ፕሮቮካቲቭ ኢኻ ትኸውን ከምዛም ናይዞም ናይ ኢትዮጵያ ዮናስ ማኛዶ መንዶ ከምኡ ለውና ድዮም ዞም ኣባና ከመን እዮም ነይሮም ዝተኽተት የልካ ኣእማን ከይድርቢልና በዚ ኮምፒተር ከይወፅእ ከዓ እምበር ከምኡ ማለት ከመይ ጌርካ ሰብ ትእክብ እንድሕር ደኣ ኮይኑ እቲ ሓሳብካ ሎሚ ዝበልካ ፅባሕ ኣንፃር 180 ዲግሪ ከይድካ ትብል እቲ ሰብ ቃስቲል ሰምዓክ ኣነ ኩሉ ሻዕ ዝብሎ እንታይ እዩ እንድሕር ደኣ ክስማዕ ዘይብሉ ፅቡቕ ኣወንታዊ ነገር ዘይብሉ ኮይኑ ንምንታይ ዲና ንሕና እቲ ስርዓት
أبا هاجرنا بسلام كنا بير كنا مهار كنا سرح سلزي خالنا قدي نهاجر ملو قدي في نهايتنا حنترم أتي خات تسمع أبا حنت بلاتفورم ناي سوشيال ميديا ديت فوتو نجار زرا تحت قبل كفتو تراناتو بجبري خاطريو تزت قربة دلخا أي تمتنا نانيخا كم خوينو غاخي كأنها تسبكا زيادة أنا خم حيش أنا تحديد كان كراش كورسز كدلي توم غازي تانية تزبهلو بعودي بمصنعة دبوت حوا كبابزي أفتح عود سرحنا زيادة أنا دم علم يلوكسيو غازي تانية كله خا زنات فتوينهم كأكتيفيزم يحوس أكتيفيزم سو تحوس خا سايد وصدو مالتي سلازي لك غازي تانية تتجبر على زول النت يا بالله اوكي اه هم صحيح فات كاب حدا نعي كل زي كوشن قبرني آه مبزحته السوشيال ميديا رياضة عبيت الموضوع يعني مثال حجي عبيت له نبوزح زياب نطفوا بالسوشيال ميديا مالتي في اللاين آه نتي أنا من سالة حجي بوليتيكا أنا نحطه لنا دم بتقاوم بدك زلوا مبزحت زي الهر دن عبيتي تكالات نيتورك الريخان أبي روب أزلوا على أمريكا خنالا سرحنا جورناليزم كمان على سخات فولتو زخونا مدب وزير بوليتيكا ودب دي ولا كوميونيتي بعلو transparency check and balances مبزحت ጊዜ ናፃነት ከም ዛኑ ጅል ገለጽካዮ ሚድያት اللي ካዩ ብርሃን ዘለካ ዝበዝሐ ጊዜ ኣካውንታብሊቲ ዝሓትት መን እዩ ሚድያ እዩ ሰብ ክመርፆ ድዋ ዝምዕብል ሃገርና ምሽ ኣብ ዘለና ያ ምዕብል ሃገር ስዊድን ወላ ካናዳ ኣሜሪካ ርእዮም who actually put them in check and balances journalism ኣብዚ ንህና ንጥፈታት ዘሎ ብደገ ደንበ ተቃውሞ ንሪኦ ግን መብዛሕቲ ጊዜ እቲ ንሕና sympathizer ናይቲ movement ንኸውን completely እዚ ሲ ንሕብረተሰብና one correct me if I'm wrong or not ናይ ካይል ሕተካ ዘለኹ ትድሪዮ ያ ነድሬካ ዘለኹ ቀዳማይ ንህዝቢ ንጠቕሞ ዘለና ንምንታይ ካልእ ሓወይሲ ትካል ተለያትካ ወይ ሓደ ዓይነት ፓርቲ ተለይካ I think ከም ጋዜጠኛ ሓይተካ እቲ ህዝቢ ክሓቶ ዝግብኦ ከማዕብለካ ዝኽእል እምበር ምስኻ ኮይነ እንድሕር ኣጆካ ድብልካ I don't know get me do you know what I'm trying to say يا I mean انتهي مسلكات لك احد اللي معناته انتهي تعنتو يدول قوي ياتي اب اكتيفيزم تخيدك الصغا تخالا خالا نايتي اكتيفيست جروب تبليخا impartiality كل شيء اساس سايد وسيد كحات خيد كان هجمر كله اوكي اب كم زخونتات شعوب نت حبرتسب كل سايد ني حدا ستوري نخير ايخا تحاسيو زلخ اوكي ز ابنت زهو نيرو ابزي ليدرشيب كورس نيرو مانجمنت ابزي شو دن دخدنا ياسي اوس ابنت صبق زهابنا نز تبلو زلخا راي انا نتسخان فيت نفيت كوفيلنا لنا حاجه انا قطر شديش تصحيفه بزي اسخان تاع خاطري قطر جعات تاع خاطري سلازم انا لك على صات جعات تقبل لي انا شديش تقبل سلازم تناتك شعات جدا شديش تكون على اللوام انت انا لك عن خولو ወይ ወንስኻል ከዕን ክትሉ ታሽድሽ ተዝሪኣ ዘለኹስ ትሽዓተ ያለ ክብል ኣለኒ ኣብ ሓደ ጉዳይ በናይ አንግል ትሪኦ ነቲ ጉዳይ እምበር ደስክልቲኻ ልክዕ ክትህሉ ከም ትኽእል ንቡር ኣይኮነን ኣብ ሕብረተሰብና ስኻ ልክዕ ንክትህሉስ ኣነ ጌገኛ ክኸውን ኣለኒ ወይ ከዓኒ ስኻ 100% ርግፀኛ ኢኻ እታ ቁፅሪ ትሪኣ ዘለኻ ትሽዓተ እያ ኣነ ኸ መረ 100% ርግፀኛ እያ እታ ቁፅሪ እዚኣ ዘለኹ 6 እያ ስለዚ كلتنا 100% رجعتنيات سلزخناس اتخال أي تحدي يحصل له مالته يكون وي جاجل له مالته يكون التميديا كومي يخون زجبون يرتخون زجبا صغا هجي مور أدفانس النجاري خات قيد الله investigative journalism خات قيد الله investigative journalism سايد كي وصلت كانت فاكت تراح كي كات صاريخة أنا بحزب تقرب قال أزي أم نور كنتات أبها قرنا مساعتناون كم زي قرب كالكولس بارتنا ما تسجير كحزوبه كدلي مغنياتو لمو دا يكون أحمر السنة لومي حابنا تكبكا وزي حابنا تكبكا خيلي بزقود دا إنوي حامتا زرانا سقع تمالي منكم إزي جيجنادو قلدو خبلو وزيصانو حسب بحساب كابون فليز بلا نقر تقريبو بحانت رفدي زون كلهم حامتات كنو دو وزيصانو أو دي قوم أبزامالي تحمس يمزو إيه تنزبلن رئيتو
ምናልባት ኮሰን መድሓነ ሃገር መድሓነ ህዝቢ መድሓኒ ዓለሙን ክኾና ክእል ኣብ ከይዱ እንድሕር ደኣ ግን ንሓደ ዝተፈለየ ሓሳብ ኣምፂኻ ባይታ ትኸልኦ ኾንካ ካበይ ዳ እሞ ክመፅእ ትዝሓሽ ተዕርያ ተሃሲናያ ዘለና ሕጂ ናብኡ ናብቲ ቀንዲ ክወስደከ ኣብዛ ሰዓት እዚኣ ሜይንስትሪም ሚድያ ዝበሃል ንዓይ ዝረኣየኒ የብልና ሜይንስትሪም ሚድያ እንታይ ማለት እየ ኩሉ ሃይማኖት ኩሉ ኣውራጃ ኩሉ ውድብ ኩሉ ፖለቲካዊ ርእይቶ ዘለዎ ደጋፊ ተቃዋሚ ብሓባር ዝሪኦ ናይ ሓባር ፕላትፎርም የብልና ቢኢት ኣብ ሃገር ወላ ኣብ ስደት ዝብ ደገ ወፂኡ ዘሎ ተሰዲዱ ክንደይ ካብኡ ሓዳሲ ኤርትራ ዶ ቲቪኤን ሬድዮ ከይዱ ክርኢ ሕጂ ወይ ከዓ ኣብዚ መፂ እውን ኩሉ ብሓባር ዝሪኦ ናይ ሓባር እንታይ እዩ ዘለና እቲ ተቃውሞ ዝበሃል ኣብቲ ተቃውሞ ዘለዋ ይድግፍ ይሕግዝ ገለ እቲ መንግስቲ ዝበሃል ኣብቲ ከይዱ ይድግፍ ክልቲኦም ኣዚፍ ክልተ በበይነን ዓይነት ኤርትራ ዘለዋ ክመስል በበይኑ ዓይነት ስእሊ ይህቦኻ ኣይ እዚ ትብልዎ ዘለኹም ልክዕ ኣይኮነን ኣብዚ ብዝኮ ልክዕ ኣሎ ተልካ ዋንደይ ተኣኽለካ ስኻ ኣልዑል ኣቢሎም ህግደፍ ክብሉኻ ንዓኻ ወይ ከዓ ነቲ ደጋፊ ህግደፍ ዋ እሞ ብዓድና እኮ ጌጋ ኣሎ እዩ ማለት እዚስ ንሪኦ ዘለና ጌጋ እኮ እዩ ንምንታይ እዚ ደኣ ምሕባእ እንተኢልካ ከዓ ብሓንቲ ረፍዲ ልዕል ኣቢሎም ከዓ ንዓኻ ከዓ ከዲዑ እንዲ ሃገር ተቃይሙ እንዲ ገለ ከዓ ክኸዱ ክእልን ስለዚ ነቲ ትብሎ ዘለካ ደረጃ ናይ ኢንቨስቲጌቲቭ ጆርናሊዝም ኣብቲ ጉዳይ ማእከላይ መርገፂ ወሲድካ ኣብ ፋክቲ ተመርኪዝካ ጥራሕ ምኻድ ገለ ገና ርሑቕ ኢና ዘለና ንኸምኡ ንእሽተይ ኣንፈት ኣብ ትወስድ ግዜ ናብኡ ገፁ ዝኸይድ ኣብቲ ናትካ ተራፍቲ ሜድያ ሕቶ ምልክት እዮም ዘቐምጡ እንታይ መገማ ነሱ ኣይ እሱ እኮ ትግቡእ ናይ ሜድያ ስራሕ እኮ ዝገብሮ ዘሎ ኢሉ ዲፈንድ ክዲ ዝገብረካ እቲ ሜድያ እውን እንታይ ይብል እዚኣ ሰብ ከተኽስረና እዚኣ ከምዚኣ ተልናስ እዚኦም ከምዚ ክኾኑ እዮም ከምዚ ተልናስ ዝውድብ ክቅየም እዩ ከምዚ ተልናስ እዚኦም ማሕበር ከም ዝኮኑ እዮም እንዳበልካ እስኻ ባዕልኻ ሰልፍ ሰንሰርሽፕ እንዳገበርካ ትኸይድ ማለት ከመይ ጌርና ደኣ እሞ ሕጂ ንምሳሌ ኣብ ዳያስፖራ ዘላ ነጥፍ ኣብ ሚድያ ማለት እዩ በሎ ከምዚ ዝገለፅካዮ እስኻ እንድሕር ለውጢ ዘልኻ ጆርናሊዝም ዘልኻ ቸክን ባላንስ ዘልኻ ኣብ ሃገርካ if you don't practice it ኣብ ደገ ከመይ ጌርካ ኢኻ እቲ ፍትሒ ድመፅእ ጆርናሊዝም ኩሉ ኣለዎ ጆርናሊስት ተደልዮ ፍትሑን የለን ቢካዝ እሱ ክርእየልካ ትኽእል am I right are we going wrong ways well እንታይ ዝበሃል እቲ ሚድያ ወይ ከዓ እቲ ፕረስ ብዓብዩ እቲ ራብዓይ ፓወር እዩ ኦኬ እቲ ራብዓይ ፓወር እሱ እዩ ከምቲ ዝበልካዮ ሓንተ ወይ እቲ ዎች ዶግ ናይቲ ሃገር ናይ ሚድያ ሜን ሮል ብመሰረቱ ሶሻል ሚድያ ዳሕራይ ተፈንጪሉ ዝወፀ ናይ ሚድያ ሜን ሮል ኦፒኒየን ቢልድ ምግባር when you build opinion it has to be based on fact جاوي خاتمت أبانا حجي جناي زري أدلهم مون حوار دش على كانتايو أنا خمس مثلا نس عالم شلح هاي بالحد نعلم كتشلح سن من تاي مسلكه ذا ساينس إندي زد أمس خان تاجد شكا مسلكه ده يجيب قال الله مسلكه زلوا زي بمثيلك كايكون تاي مالته politics تاي everyone is entitled to his own opinion not to his own facts if you are entitled to your own fact then there is no science معناته بمصنعة تبصح زغباك ነገር أنا خمس መስለኒ ኣብዝናትና ሕጂ ብልምዲ ደረጃ ዝረአይ 900 ናይ ህዝብና እኮ ይቃወም ይዘለሎም ይብለካ ሓደ መዘይ እቲ ኻ 900 ትድግፍዮም ደለው ብለካ ክልቲአን ደሚርካን ካ 180 ካ 100 ታይ ማለት እዩ ማለተይ ካበይ ኣምፂኻዮ ተልካኻ ዋ ኢታ ድግፍ ለጀሚርካ ዝብለካ ተኮይኑ እሳኻ if you back then ልክ ኣይክመጽ ስለዚ እቲ ሽግር ዝሪኦ ዘለኹ እንታይ ሕጂ ኣነ ሓደ ነቲ ክኸውን ዝግብኦ ንፈልጦ ክንገብሮ እንተኢልና ግን ዘምፆ ሳዕቤን ትሪኦ ንኣሽቱ ኣብነታት መሃብኩኻ ኣብ ገለ ሚድያ ድበልኮስ ዘኾረዮም ንገለ ውድባት እንታይ ለሲ ደቂ 20 ደቂ 18 ደቂ 10 ገለ ከለዉ ንሜዳ ንቃልሲ ኢሎም ወፅኦም መን ጠሊሙ መን ተጠሊሙ ብዘየገድስ በታ ዝወፅዋ ንቃልሲ ዓዶም ከይኣተው ኣብ ስደት ይሞቱ ኣለዉ ስለዚ እሳቶም ኣማኸርቲ ኮይኖም ሓንሳብ ኢኻ መንእሰይ ትኸውን ኣብ ዕድሜኻ እውን ክትገብሮ ትኽእል እንደይ ትገብሮን እውን ቁሩብ ክትግምግሞ ኣለካ ነቶም ክጎዩ ዝኽእሉስ ብድሕሪት ኮይኖም ሓገዝቲ ይኹን እምበር ንሕና ከም ህዝቢ ኣብ ጌጋ ኢና ዘለና ደቂ 60 ሰብኡት ኣብ ማራቶን ሰዲድናስ
ቀዳሞት ዘይወፂና ከዓ ነንፀርፅር ምክንያቱ ጎዮም እዮም እሶም ቀደም ገይሮም እዮም መን ጠሊሙ መን ተጠሊሙ ብዘየገድስ ግን እስኻ ኢኻ ሕጂ ክትገብር ትኽእል ክትገብር ከለኻ ብልክዕ ንክትገብርካ ምኩራት ኣለዉ ኣሰልጠንቲ ክኾነካ ዝኽእሉ ንዖም ትሰምዖም ካብኦም ትመሃር ከምዚ ክግበር ዝግባእ እዚ እንተደይተገይሩ ግን እዛ ንሪኣ ዘለና ቪሸስ ሰርክል እስያ ክትከይድ ሓደ ሰብ ይትረፍዶ ንኸረዳእካ ንኸተረድኦ ኣሸጋሪ ዝኾነ ውፅእ ኢሉ መፂኡ ኣነ ከም ዝመስለኒ ዓለም ትዘርየና እያ ዘላ ኢሉ ብዓለም ከዓ ጅምር ዓለም ሽማ ጎረቤቶም ዲያደላቶም ወላ ናይ ብሓቂ ነዛ ዓለም ኩላ እዩ ኣይትፈልጥን ኢኸ ማለተይ ገና ወላ ሓንቲ ከይረኣየ ከሎ ኣነ ናብራ ዛ ዓለም ኣፅዲእኒ ኣሎ ክንላገፅ ንብሎ ነበርና ካብዚ ዓለም ጠፊእካስ ኣስመራ ተትኸይድ ወይ ገለ ዝበሃል ዘረባ ንብሎ ነበርና ከምኡ ዓይነት ሜንታሊቲ ትርኢ ስለዚ ናብቲ ሕቶኻ ክምለስ እቲ ሶሻል ሚድያ ብግቡእ ክንጥቀመሉ ዘኽእል ብቕዓት የብልና እቲ ምሁር እቲ ዝተምሃረ ዓቕሚ ዘለዎ ነብሱ ካብቲ ዘይተምሃረ ሕብረተሰቡ ዲሶሽየት ገይሩ ኸይድ ኣሎ ስለዚ ነቲ ጋብ ኣብ መንጎ ዘሎ ከፅብብ ዝኽእል ፕላትፎርም ኣይተረኽበን ስለዚ እቲ ሓንቲ ክትግበር ዘለዋ ኢለ ዝኣምን እንታይ እዩ ኣብዘ ዘለዎ ሃገር ትመንእሰይ ነቲ ናይቲ ሃገር ፀጋታት ይጠቀመሉ ይእቶ ምስ ኣተወ እንታይ ይጎድሎ ከም ዘሎ ክርኢ ብመንፅርቲ ዝጎደሎ ከዓ ክምልኦ ዘለዎ ነገር ከርክብ ክጓየ ምኽኣል ሕጂ ግን ከምኡ የለን ኣብዚ ኸድካዮ ከተማታት ናቱ ምትእኽኻባት ገይሩ ናቱ ሰግሪጌትድ ዝኾነ ሶሳይቲ ፈጢሩ ዝኸይድ ተኮይኑ ሰብ ክዓቢ ይክእል እዩ ምክንያቱ ዓቕሙ ብመንፅርቶም ናቱ ጉጅለ ጥራሕ ይርያ ካብኦም ኣይንሰንፍን እየ ካብኦም ኣይሓምቕን እየ እንዳበለ ነብዚ ዕጋበት ገይሩ ክኸይድ እዩ ስለዚ ሓላፍነት ክስምዖ ዘለዎ ብዚ እንታይ ኣብ ዩኒቨርሲቲ መምሃራን ዝኾኑ ናይ ጆርናሊዝም ገለ ኣሕዋት ኣለውና ብውድ ሰርሑ ኣሕዋት ኣለውና እዚኣቶም ኣትሊስት ነቲ ዳሜጅ ክቕነስ ከማን ነቶም ኣብ ሶሻል ሚድያ ነጢፎም ዝኸዱ ዘለዉ እሞ ኣሉታዊ ተራ ዝፃወቱ ኣይበዝሑ ስለ ዘለዉ ፅባሕ ንግሆ ሓደጋ ከምፃልና ዝኽእል ነገር እውን ይምዕብል ስለ ዘሎ መዚ ንሪኦ ዘለና ኩሉ ሓደጋታት ንዖም ዝኸውን ክራሽ ኮርስ ኣዳሊኻ ሂብካ ካብዚ ትብሎ ደለኻ እዚ ከቕበሎ ከም ዝግባእ ወገን ወሲድካ ምኻድ ደው ክብል ከም ዘለዎ ንሓቂ ንፋክት ክኽየድ ከም ዘለዎ ብስነ ስርዓት ስልጠናታት ክወሃብ ዘለዎ መስለ እንተደየላ ኣሸጋሪ እሞ ኦፍኮርስ ጅብ ሰዓት እዚ ከም ትሪኦ ዘለካ ኣብዑ ኣይኮነን ንዓኻ መብዛሕትኡ ክሪኦ ከለኹ ኣሕዋትና ደቅና ህዝብና ብፍላይ ኣብ ሶሻል ሚድያ ዝረብ ነዋሪ ዝኾነ ብዛዕባ ኣውራጃውነት ሃይማኖት ድዩ ዋላ ቱ ኤክስትሪም ከማን ኣብ ፀርፍን ኣብ ገለን ኣትዩ what do you say to that? I don't know. I know ጠቀስካ ቅድም ኣቢልካ ማፃፅኣኻ እውን ግደ ኣለዎ ዓቕሚ ትምህርትኻ ነቕሓት ካልካ ኢኻ እሞ what can we do ነዚ ነገራት እዚ ሲ ገሊኦም በፍልጦ እውን ኣይኮኑን ገሊኦም ከምዚ ቅድሚ ሕጂ ዝገለፅካዮ ኣብ ኣኼባ ገፅ ንገፅ ክዛረብዎ ደይክእሉ ኣብ ሚድያ ዝዛረብዎ ካሜራ ዝዛረቡ which is million people can see it or thousands people can see it. What do you say? እንታይ ትብል ነዚ ወል እቲ ቀዳማይ ምናልባት መፅሓፍትና ዶክተር ሰላም ኪዳነ ድሰኣማሉ ሪሰርች ጌራ ዝበፅሓቶ እውን እንታይ እዩ ሪሃብሊቴት ዘይተገብረ ኮሌክቲቭ ትሮማ ኣለዎ ሕብረተሰብና ሕጂ ሓደ ግዜ እቲ ፍራስትሬሽን ናይ ውሽጡ ክቋፃፀሮ ከይከኣለ ምስ ተረፈ ዝገብሮ ኣክሽናት ኣሎ ካልእ ኩሉ ግደፎ ኣየነይቲ ጓል ኣንስተይቲ ኤርትራ እያ ኣብ ሃገርና ኣብ ከምዚ ፓብሊክ ሚድያ ገለ ሶሻል ሚድያ መጉደፎ ወላ ኣብቲ ገዛውታ ደፊራስ ኣብ ቅድሚ ደገ ገዛውታ እዚ ንሪኦ ዘለና ዘይኮነስ ወላ ክንዲ ፍርቂ ርብዑ ገለ ተርኢ ወላ ወዲ ተባዕታይ ንደገ ገዛውቲ ከዓ ዓበይቲ ተለውስ ክትለኣኾም እኳ ዳኣ ትሕጎስ ዝነበርካ ሕብረተሰብ ኢኻ ስለዚ መስቲ ግዜ ይዕር ይቕየር ስለ ዘሎ እቲ ድፍረት ብሱቕ ኢሉ ዝሓንደበት ዝመፅእ ዘሎ ኮይኑ ይኮነን ዝስማዓኒ ክሪኦ ከለኹ ብስራሕ ከዓ ነዊሕ ዓመት ኣብ ከምኡ ስለ ዝሰራሕኩ ኣብዚ ናይ ቦት ረፊጂስ ዝመፁ ኣብ 8 ሃገራት ዳኸልና ቴስቲሞኒ ንእክብ ነርና ኣብኡ ሕጂ ኢንተርቪው ከግብሮም ከለኹ ኣብ መንጎ ገሊኦም ምኽኺ በቃ ፊቕፊቕ ኢሎም ይህ እንተበልካዮ ኣነ ከምዚ ሰብኣይ መስለካ ኣነ ሙሽሙሽ ኣነ ከምዚ ከምዚ ኮየ ኮይነ ከምዚ ኮየ ኢሎም ምስ ነገሩኻ እሞ እዚ ሰብ እዚ ጥዑይ ከዛርበኒ ፀኒሑ ከምዝኸውን ተሎስ ኣብ ውሽጡ ማዕረኽ እንደይ በሰል ኣለዉ ኣብ ሽወደን ነብሶም ዝቆትሉ መንእሰያት ነይሮም ናብ ባቡር እንዳኣተዉ ብቲ 2015-16 እንታይ ተተባሃለ ኣብ ሊብያ እንዳመፁ ዝተሓመፁ ደቂ ተባዕትዮም
عرختهم حواتهم أوز نبور زرعيهم متيم مابزي السخاد أنا أبو خستون دي خا السخاد أنا أبو خستون دي خبلو لازم زي قيرنا خفت منبر قيرنا بلو زيهم كأن من تايكن كيركم تخنكم ولا حنتي ما ولا حنتي تخون كاي قيرني خيدم بابورنا تروس قاعد دزب صحني حجي تاي مالتي زي تفوسه كولكتيف تروما لنا أبز منقصتها بيت صحفت ناي بونت ناي قلعة قال جنزب حجز بسنجل مام سيلن زحتتا أبو خفر مالو له أتبوغن بليبيا زعمت سي أبي كم زلي في اللتن كابي كيل كاخت جو حجي سبت إيرو زخيت زلو نجر أزي وزح سلا زخنا زخ ريهابيليتيت سلا زي تجبره زخ خمسة عينة سبوت يبقوا دقوبرو زلو نجرات كله ناي بقمل بنبور أمره زي كونه وتصيت نايتي أوشت زلو frustration كم دي إذا حجي some of them they take it as rehabilitation process بقى أو عدنا ولا ناخذ نقوم ترى ما خيالوس محلف جزيل الكاتجوري نجارات وزحت نيران حجي خا زي بغمو درجة يخير سلزلو أتي collective trauma زفترو زلو نجارات يبهلاي بنبورة أمروز جبر زلو يو عيبلني زي كل يكون majority تمن إسي تعرف مراي أبزا ساعات دي أس أبنت كل شيء زبالة لا صحابهم مرمي لنا تمن إسي هذا جازيتني وحدا خباب خيدو أبز زلهم من إسياس سدتات يخمو لهم بديهم تتصرفوا لهم أزس حق دي الانتحات تمسي من دي يخم يلك إلى من أجي أجي نجي مالي سوم له مالتي بجبرت مالتي أجي انتاي مالتي كجمر كله غورة بتناتي بلاتفورم قال أجي انتايبر بيجاهم تصرفوا قدوم بحسب استفالي نجر تولى تسجم يلا تصرفي إسران قال لنا عمل تصرفك ولا حنت غمزي كون تصرفي سويل كحليفك يا خات خير جن أتليس خت تصرف كتبل سميست كبر نجر كي هلو أبكمو قصنا نخيل لذي لو من أبي خات خير حجي كم زي أبكم يبتي حاج أبينا ليفل ديسكاشن تفتر انت خوين الله مسلك حمزة صغير الله لا ماجي حدث انت اللي حدش نجريلو أب يونيفرس ليكتشرر زل درجة جامعة إذا أتورم سي قرب كعقصو زي كل زربا سقط كتذبلك كتصرفي سمع هاي تنحني خبا أي أبدي بوتاي أتيلي دلكس شو تم كل قصو زغلو مسل قصو وتم بتصرف زي السنة في ترفو مالك شو تخيل نوعو كم انترتينمنت ريو انجي جبريني دمتساو ግን ካብቲ ንቡር ሶሻል ፋብሪክ ናይቲ ሕብረተሰብና ኣዝና ንርሕቕ ከም ዘለና ውፅኢት ናይ ፍራስትሬሽን ናይ ትሮማ ገለ ምዃኑ ተገንዚብካ ብሕክምናዊ መዳይ ሓገዝ ዘድልዮ ሓገዝ እንዳረኸበ ኣየለን ተሪኢኻ እኮ ብዙሓት ኣእምሮ ተሸጊሮም መድሓኒት ዝወስዱ ገለ ማለት ከምኡ ብል ነይረ ቀደም ፓልቶክ ዝበሃል ምስ ከሎሲ ኣብዚ ፓልቶክሲ ኣይኪዩ ቴስት ገይሮም ዘእትዉ ነይሮም ተዝኾኑሲ ገረብሮም በለ ነይሩ ዝሩማት ምክንያቱ በቃ ክትሓልፈውን ብቕዓት ክህልወካ ኣለዎ ከምዚ ከም ኣብነት ኩሉ ሻዕ ዝጠቕሰሎ እዚ መፅሓፍ ዝፀሓፍና ኣሎ ገና ፓብሊሽ ክንገብሮ ንብልሱ ዓላማ ንእሳለ ኣብ ኣተዓባብያ ቆልዑት ኣብ ስደትን ናቱ ቻሌንጅን ዝብል እዩ ኣብኡ ዝበፃሕክዎ ሕጂ እንታይ እቲ መረዳእታ ኩሉ ሻዕ I want to hear that part. The one you said I have نقرأ لك. already it's ready ናብ ሸውዓተ ቋንቋ ተተርጊሙሎ ከም ማኑዋል ኮይኑስ ትሬኒንግ ክገብረሉ ሰብ ብዝኽእል መንገዲ ኢና ነዳልዎ ዘለና ሕጂ ኣብኡ እንታይ ኢኻ ትርኢ ኩሉ ሻዕ እቲ ክዓቢ ዝግብኦ እቲ ቆልዓ ደይኮነ እቲ ወላዲ እዩ ምክንያቱ ምርጫ ናይቲ ወላዲ ኣብዚ ምዕራብ ዓለም ነቲ ቆልዓ ከም ዝዓቢ ትገብሮ ዘሎ እስኻ ነቲ ሕብረተሰብ ተደይ በቂዕካዮ ተደይ ፈሊጥካዮ ንደቅኻ እቲ ክፈልጥዎ ዝግባእ ከተፍልጦም ኣይትኽእልን እያ السيستم كأبو خميت عنيزو شمون تسعة معلتي ب كاريكلم تدالي سرح دنياتا تدالي بتسم زداليو من قد خان صوم داو حلو التنفع ولاد الزبال ماكسيمم ندوك زرخبو ما محلت 4 ساعات ساعات 4 خبيت مرتمسيوم ساعة شمون تمشت السن كمان محنباس دي خعصو دي قال خ اتوني اكتيفيتي سلازي مسولات كاسي اب حدا غزاي خدا اتنبرنبر بحدا يلا عندك إيش شو ساعات زحلفن كتعللو بعلو خطفلتو أجوابون أي تخلين يعني سلازي وين نتزلق هاي حاجة كتنبروه طبعا عود كلا لك أخونه نتي أتتوصل يرجع عنتو يدك نات السوشيال ميديا قال ناتهم كخالي وخالي قال لو مسي
كنزاربولو زلنا خالي جيزي غمر استقتل علو زدليكا لينكس كسدلك بريسيرش زوصح والله بإنجلش أتيها Please تنبوبو do. أب حدا لي شوبينج يونيفرسيتي باز تصنعيو انت تي لينك كسدلك ذكر انت اي كنت ايديا لومي ديجيتال اودو هيد نبلو هنا ازي انتي نبلو اي دي اتش دي نبلو قلعسي ديجيتالي قدم حجي اودو هيد نبلو بزناتنا بتناتهم بحريات بزقوبرو ነገር ጥራሕ ዝረአ ዝነበረ ሎሚ ኸዓ ዲጂታል ከም ሽግር ተፈጢሩስ ብፍላይ ቲክቶክ ክኸልክል ገለ ዝሕሰብ በጀካ ትስለላዊ ስራሓቱ ገለ ንቆልዑት ኢንቶለራንት ገብሮም ኣሎ ደቅናስ 3 ዓመት ቆልዓ ኣላት ንጓለይ ቲክቶክ ክትከፍታን ክትሕልፍን መዓስ ያደው ትብል ኢኻ ትብል በቃ ሽዑታ ደው ትብለላኸ ሓንቲ ትፈትዋ ብንሽጣ ቆላ እንታይ ስንብት ነይራ ኣነ እዚ ናይ ሻምቦ ኮልጌት ሲ እዚ ናይ ኮልጌት ብራሽ እቲ ክሬም ንዑስ ብማኪና መፃወቲ ገይሮም ረግፆስ ንዑ ደጋጊምና ክትሪኦ ትርኢ ሕጂ እንታይ ትብል ሃው ከም ንሓንቲ ከምዚ ደጋጊሙ ሰብ ይርዮ እንታይ ማለት ይኸኒ ማለት ስታግኔት ኣይገብር እንዲት ርእስኸ ካብኡ ውፂኻ ወሲድካ ኣክቲቪቲ ከተግብሮም ገለገለ ትኽእል ዲኻ ሕጂ እቲ ወላዲ ኣብቲ ዝነብሮ ዘሎ ሃገር ዘሎ ሓደጋታት ብብዝሒ ሃርሞኒ ሚድያ ንምንታይ ኢና ጌርና ኣብዚ ዘሎ ኣብቲ ዲጂታል ዓለም ክኣቱ ዘይክእል ብዙሕ ይስረቕ ይታለል ሓበሬታ ኣይፈልጥን ደይመሰለኒ እንዳበለ ክንደይ ይቅፅዕ ማይነር ጌጋታት ዝመስላ ዓበይቲ ኮንሲኮንስ ዘለወን ኣብ ሕጊ ነገራት ኣሎ ኣብ ኩሉ ሃገር ስለዚ እቲ ሰብ ዲጂታሊ ኣብ ምንታይ ፕላትፎርም ኣትዩ ክፈልጥ ዝግብኦ ኣብዚ ክፈልጠሉ ዘይክእል ነገር ግዚኡ እንዳሕለፈ ብዙሕ ነገር ይበኽሮ ማለት እዩ ስለዚ ንሕና ከም ሕብረተሰብ ኣብ ልክዕ መንገዲ የለና እዚ ኩሉ ፀርፊ ዝብል እንዲ ትሕተኻ እዚ ትሮማይ በቃ ደው ከተብሎ ይትኽእል እያ ስለዚ ሓደ ሰብ ከምቲ ቅድሚ ሕጂ ዝበልኩ እየ መፂ ሕማቕ ፀርፊ ፀሪፉካ የቐኒየለ ይበሎ he will get shocked أنا كلنا عخايد ولهم ده حكم يلومني تلهاب كانوا مسدوا لهم لا أنت عادي يتصرف كامو يغني اللي والله يعني ليه أنت صار تثبيتو ود خمس مسبلك أو ود زبا خمس كتب لهم دمررت كده اللي انت تصبيه يغني اللي مسبلك كاي وانت يخبلك دمبرك سمع كاني خبت خكل صريفك أو كي يخبلك أما براحك أتي تقول دايما انت زي لكن انت مليس كان لا عصفا يخمل لسانك حجي نحنا ون ابت ترند خيكيد انتي نتوم زتصرفوا قاله مساكين تاعنا عندهم سينم كمون يرب امنت زمناي انت نبلهم بلهم دنبرنا بعدنا مس اسروا ابت مجمريا سي اسيرهم قطقطوهم كمرمروهم كلوس مسكيناي معسخهم كسيطان كوي زغاغي كازلو بلو مليسهم يحرقوا تمرمر تخال تمرمر تاكو بقى ابنتي غدي فلخو بالك توصو كويلي دمرمر دل بنصارو سغاي كون كان سيطان يزغاغي كازل سلازنا حدا نجر تامين كالو علامه انت لك كتكون تريح قصص كعوي اذا كل تصرفتات كن بعلامه يكون ناي فرستريشن ناي تروما ويتي وهلا بس I think أتمنى إنه موضوع تحفل هذا الخير of course بالعوض كنا عن تكسكي عندي خاب حافظ شوتي general speaking تاني مهرة معلنا ندي الحجي أو قلة in fact very important يعني in fact حتى زياون بس نحن نقول زلنا بفلاي بسوشيال ميديا نتفزر بحبة السبب انتهى مسج نحلف على عندك ناس تولد بفلاي عبز تولد كبرت هاللو بنونا هنا عبز نحر كل جزء بسوشيال ميديا هنا نتعرف إن بوليتيكا دي بخالد تديناسي انتهى تملت المهرة معلنا عندك ولا تي عملاح قوصم ويفتعر قوصم تتقرين صبق يرم زي مملحهم مهنيات انت سمعون يرم بو متنكا خبانا محدم أبزي يونيفرس مهارلوز نوركو جيزي تقرينيا أنا محرنيا قانقا مهرني يربتي كومين أيزا عديب تبيت مرتتات نتوما أبزي عبي قلعت قانقا دي مهاريهم كم فورمال كم سابجكت بتبيت مرتي شعو أبو كم أبزي مهارلوز نوركو جيزي زستو عالكو نقرك توم قلعت ولدهم عم صوتوا بلمنا بيت مرتي نايموت موتي مخنياتو تمولدهم تو عنقاش ودن صبق يرم تدي مليخمو كزاربو خلو تو معرفتهم يسمعوا أبخا ويادي سي كم زخبل خمزي لون دابلو نعمت ملو يم دوار دو دسحقوهم قال موبنيك نملو انا تايز بالنا بلا بانجليش تقال كذكروا فتني نتوم قلعت سي
በቃ ይድህልዎም ይሸድዎም ኣቦኻስ ከምዚ ክብል ከምዚ ስለዚ ኣብኡ መፅኦም ወለዶም ክረኣዩ ኣይደልዩን እዚ ፀርፍን ፖለቲካናን ገለን ከይሰምዑ ከለዉ سمعوا الله زي ሓደ ሓወይ ነይሩ እውን ከምኡ ዝምህር ኣጋጣሚ ንተምሃሮ እዚ ኣገዳስነት ቋንቋ ትግርኛ ክርድኡ ገለ ኢሉስ ሽዑ እዚ መዓልቲ ዓለም ለኻዊ መዓልቲ ቋንቋ ደ ዝብል ኣሎ ማለት 21 ተሓሳስቲ ገለ ኣብኡ ተኣኪቦም ብዛዕባኡ ዛርብዎም ዝብል ተዋሂቡ መምርሕስ ቋንቋ ትግርኛስ ንምንታይ ከም ትመሃሩ ተበልዎ እቶም ቆልዑ እንታይ ይብሉ ኣደይ ኣገዲዳትኒ ኣቦይ ኣገዲድኒ እምበር ኣነ ሳይምደለኹዎ ንምንታይ ትመሃሩ they speak their mind yeah ምክንያቱ ንምንታይ እዩ ድሕሪ እቲ ካሪክለም ሬጉላር ሙሉእ መዓልቲ ተማሂሮም ዕሩኽቶም እቶም ሽወደን ገገዝኦም ምስ ከዱ ተሪፎም እዮም ድመሃርዎ ዳሕራይ እንታይ እዩ ንሓሙሽተ ተማሃሮ ሓንቲ ሰዓት ትቡኻ 20 ደቂቃ ከመይ ቀኒኹም ምስ በልካ ጥራሕ ትውዳእታ ሕጂ ኣይ ጥዑይ ገይሮም ኣብ መዓላ ከውዕልዎ ዝኽእሉ ግዜ ክወሃቡ ኣይ ገለ ካብ ብፆቶም ክተርፉ በቃ ኢሪቴትድ ኮይኖም እዮም ንዑ ድመሃሩ ስለዚ ኣብ ልዕዚ እዚ ከምዚ ንብሎ ዘለና ካብ ወለዲ ምህዳም ናይቶም ቆልዑት እዚ ንፃረፎ እዚ ንብሎ ረኣዮ እንዶ ብምሉኦም ዞም ተቃለስቲ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበሩ ምስ ደቆም እኩል ዝኾነ ግዜ ከይረኸቡ እዮም ዝቃልሲ ክብሉ ፍቆዶ ሃገር ክኸዱ ገለ ደሕልፍዎ ነይሩ እቶም ደቆም ዝኸይረኣይዎም እዮም ብዙ ግን እቶም ደቆም ነቲ ቃልሲ ክፅምበርዎ ይከኣሉ ምክንያቱ መሰምሃርዎም ነቶም ደቆም ምስ ተምሃሩ እቶም ቆልዑት ንኩሉ ነገር እንዳገምገምካ የዋፅእ ዲ የዋፅእ ልክዕ ዲ ልክዕ እንዳገበሉ እዮም ድኸዱ ንወለዶም ታቕብልዎም ጀሚሮም ዝገበዙ ሰውልካ ከደክም ደለኻ ለውጢ ክመፅእ ኣይክእልን በዚ ትኸድዎ ደለኹ ትማሊ ባዕለይ ታተለ ድዕበኻ ቆልዓስ ንዓይ ከምዚ ክትብለኒ ይብል ኣብዚ ኸማ ጅራዮ እታ ኩሉ ሸዓት ዝብላ ነገር ካብ ዓድና እንታይ ጌጋ ነገር ሒዝና መፂና ኣለና ኣብ ሃገርና ልክዕ ኣይኮነን ልክዕ ኣቦኻ ይልክዕ ኣዴኻ ይልክዕ ኣብ ሓውካ ይልክዕ ገዛውቲ ዓበይቲ እዮም ልክዕ you are never ልክዕ እዚ ቃዚ ወላ ሓቂ ሒዝካ ከለኻ ኖ ከምኡ ይኮነን ኣቦ ብዚኣ ትጋገለኻ ተልካዮ ነብኻ በቃ ናይ ስድነት ጠርዚ በፂሕካ ምክንያቱ ኣምሂሮምኻ ከብቅዑ ኸማን ማለት እዩ ሕጂ ንምንታይ ኢኹም ድብል ዘለኹ ርእሰ ተኣማንነት ዝህነፅ እስኻ በቲ ትፈልጦ ነገር ርግፀኛ እንትኾንካ ጥራሕ በቲ ትፈልጦ ነገር እውን ርግፀኛ ከምዘይትኸውን ትኾንካ ዘን ኩሉ ነገር ተጥፍእ ስለዚ ነዞም ደቅና እንታይ ንምህሮም ኣለና ወል እቲ ፅቡቅ ነገር ከም ዝበልክዎ ኩሉ ዝንኾኖ እንተዝፈልጥዎ ነይሮም እንታይ እሞ ክብል ዝያዳ መሃደሙና ብደይብኡ ኸማንሲ 8 ሰዓት በቲ ዝደልይዎ መንገዲ ኢንዶክትራይን እንዳገበርዎም ኣብቲ ትምህርቲ ስርዓታት ካብ ንዓና ነቲ ዝነብርዎ ሕብረተሰብን ሃገርን ካሪክለምን ይቆርቡ ስለዚ እዚ ንገብሮ ዘለና ሕንፍሽፍሽ ተሰሚዑ ምኸ እሞ ዝያዳ ምሳና ዝኾነ ይኹን ምትእስሳር ክህልዎም ኣይደልዩን ሕጂ እንታይ ኢኻ ተርኢ ብዚ ምዕራብ ዓለም ደቆም ባዕሎም ወሊዶም ዘዕበይዎምሲ ንወለዶም ድሑራት ከም ዝኾኑ ከም ዘይርድኡ ንዓለም ብናቶም ፀቢብ መንገዲ ከም ዝርዩ ገይሮም ክርኢ ኢኻ ትርኢ ካበይ መፅእ ስለዚ ክቕየር እንተኮይኑ ኣብ መንጎ ደቅኻን ኣብ መንጎኻን ዘሎ ናይ ንቕሓት ክደፎን ኣይትመል ናይ ንቕሓት ጋግ ክፀብብ ክኽእል ኣትሊስት ኢሂልካ ክትሰምዕ ክትክእል ኣለካ ክዛረበካ ከሎ ውላድካ ቀዳምነት ሂብካ ወዝ ወደይ ኣምሂርካዮ ሰዲድካዮ ተማሂሩ መፂኡ እዚ ዘዋፅእ ክብለካ ከሎ ተደይሰሚዕካዮ ከመይ ገይሩ ርእሰ ተኣማንነት ክሃንፅ ይኽእል ስለዚ ብዙሕ ኣብቲ መፅሓፍ ዝጠቐስናዮ ነገር ኣሎ ቆልዑ ትሕደጉ ሽወደን ገለ ዝበሃል ዘረባ ብዙሕ ነይሩ وأنا دايد نير ولد قد زي يحلقون كابقول زحدو نتوم ولد دي وزدو معنات ولادي حاجة زد ليرل أتي ويسترن فاليو ديت فولت انتقون كا موت نبرت لها ولا بعد ما يهريمو بزطلان حيث كهات الزهر مالك and that will not work لذي لكن أنت يمهار اللون تلكاني الساتهم بناتهم متأن عغمي أتي سوشيال ميديا خانو عوم كان نيجاتيف لا أفكت تقبرهم بزحل نابنت أب شودن كريميناليتي بزح عبي يشو خوينو بدرجة أوروبا من يمتون قولت سومالاويان إرتراويان قال ببز ساتهم يخا زين أخوات سخولو أسي خاطر تاي مالتي سلمن تاي ناود خوندل تولادي تخقوبرو زخ النجر ولا غيرو خمانسي أتي سيستم أي حق زون الله أو ده حق زكا سيستم كوردنا نزارار اللي لك خم حبرتسب كوميونيتي دول فتيركا
ما أنت تقصال إن أنت نايدك خاجرير كخند حساب السوني حساب يعني كم حبرة حساب كبير كاس كابزي لعبنا تندع صبا كدام سنبت قام قد تمر ميلك أكبر هاي ما نتوم كتمر ميلك أكبر سبورت ميلك أكبر الله لي يومنا نحن صباح نقول ولا حدا ديم نبرة ديم كقبرونكو كفالة تقول لهم من أبي الله تدي لكن أبتزول majority society أتيهم توحيدهم كيدهم صباح نقول دام تأخذ دكنا نابكم زخد الله دكنا نابكم زخد الله ندابل كم انصرصار تحيمو ترجمه well said. ስለዚህ ዋጋ ናይቲ ዝኸፈል ዝወሰድካ መርገፂ ኣብ ዘይፈልጥዋ ሃገር ክትወልዶምን ከተዕብዮምን ዝወሰንካዮ ውሳኔ ዋጋ ናቱ ክትከፍል ድልው ክትከውን ይግባእ ግን ከምኡ ብዙሕ ግዜ ይኸይድ የለን Thank you. Well said. ናይ መጨረሻ እዚ ኣብ ሶሻል ሚድያ ሕጂ ብዙሕ ነጥፍ ዘሎ ደንበ ተቃውሞ ተሪኢኻዮ ናይ ብርጌድና ሓመዱ ማለት እዩ ሶሻል ሚድያ ብርጌድና ሓመዱ ብኸመይ ይጥቀሙሉ ኣለዉ ብኸመይ ከትሪኦ እስኻ ጉድኣቱ ዶ በዝሕ ጥቕሙ ወይ ኣብ ገለገለ ነዊሕ ዓመታት ተቃውሙ ኣሕዋትና ኣለዉ 30 ካብ 81 ማለት እዩ ስጋብ ተወሰነ እዋን እኳ ሶሻል ሚድያ ይነበረን ባክ ኢን ደይ ማለት እዩ ኣብዚ እዋን ኣብ ናይ ብርጌድና ሓመዱ ትሪኦ ዘለካ ምቅታል ኣብ በዓል እስራኤል ኣሕዋት ንኣሕዋት which is very sad ከምኡ እውን ናይ ኣውራጃ ፀፍታት ወይ ኣውድ ዝረብ ዘረባታት ብኸመይ ትጥምቶ እስኻ ከም ጋዜጠኛ ከም ተዓዛባይ እንታይ ሪኦ ዘለካ ወል እሱቲ ኣበናይ ደረጃ ወሪድና ከም ዘለና ዘርእየካ እዩ እሱቲ ብርጌድና ሓመዱ ጥራሕ ዘይኮነ መብዛሕቱ እቲ ሶሻል ሚድያ ዝወፅእ እሞ እቲ ያንግ ጀነሬሽን እቲ ሚድል ክላስ ከዓ ማለት ብዕድመ ደረጃ ዘሎ እሞ ኣካዳሚካሊ ኣቺቭ ዘይገበረ ክትሰምዖ ወላ ክትሰምዖ ከማን ድኽንክነካ ነገር ኢኻ እቲ ፀርፍታት ዝመፅእ ዳሕራይ ሕሰቦ ኩሉ ሻዕ ዝብሎ ነገር ከ ኣሎ ምሳኻ ዳኸየካዮ ምና እምበር ንዓይ ንዓኻንስ ብሚዶ መሺጦምናሲ ከመይ ገይሩ ሓደ ኢፌክት ህልዎ ማለተይ ኣታ ዓብዱ ኣለና ኳድሬም ካሜራ ኣለና ማለተይ እስኻሲ ምምሻጥ ኢሎም ማሳጅ እዮም ዝገብሩልካ ኦኬ ንዓይ ከዓ ምምሻጥ ኢሎም ምምሻጥ ይኸውን ስለዚ በኣልማማ እዞም ኣውራጃ እዚኦም ከምዚኦም እዞም ዓዲ እዚኦም ከምዚኦም እዞም ሃይማኖት እዚኦም ከምዚኦም እንዳበልካ ዝኽየድ ኣባህላታት ብሚዶ ንዓይ ንዓኻን ምምሻጥ ወይ ንዓኻን ንሓደ ኣፍሮ ወይ ንዓገለን ማለት እያ ከመይ ገይሩ ኸውን ከመይ ገይረ ኸዳ ንኣብነት ትገብር ስቕ ኢለ ዛናተይ ምልእቲ ሓሲበ ውፉይ ደይበካ ኣብነት ንዓኻ ንውፉይ እንዳርዳ ብሚዶ መሽጦምኹ እንታይ እዮም ክብሉ ናትካስ ኣለካ ዋትማዕንሞ ኤንወይ ናበይ ክመፅእ ደልየ እቲ ምምጥዳር ናይቲ ነገር ክትሪኦ እየ በኣልማማ ኣብ ሓደ ሕብረተሰብ ኣብ ሓደ ከባቢ ኣብ ሓደ ሃይማኖት ኣብ ሓደ ሃገር ዘሎ ህዝቢ ሰራቅ ኣለዎ ዶክተር ኣለዎ ንፉዕ ኣለዎ ሃይማኖተኛ ኣለዎ ኩሉ ኣለዎ ስለዚ እዚ ኩሉ እዚ ከዓ ፀጋ ናይቲ ሃገር ወይ ሸኸም ናይቲ ሃገር እዚ ኩሉ ሻዕ ዝፀልአ እንታይ እዩ በዚ ዝኸይድ ዘሎ ምክንያት ንሓደ እንዳጥፈ ሓደ እንዳነኣኣስ ሓደ ንሓደ እንዳንቋሸሸ ከይዱ ምዕብልቲ ሃገር ከዓ ክደሊ ከሎ ኢስ ኮንትራዲክተሪ ኣይከውንን ምክንያቱ መንፋዕቲ ናይ ዜጋ ነታ ሃገር ዕብያ ስንፍና ናይ ዜጋ ናይታ ሃገር ከዓ የድክማ ብከምዚ እንተደይ ሓሲብካ ንሕናን እሶምን እንተልካ ሃገር ክህልዎ ኣይኮነ እዚ ሰብ ክፈልጦ ኣለዎ እዚ ዝጅመር ዘሎ ንእሽተይ ምስሊ ናይታ ዓብይ ሓደጋ ኣብ ቅድሜና ዘሎ ሰብ ክዝንጊዑ ኣብ እስራኤል ጥራሕ ኮይኑ ዝተርፍ ነገር ኣይኮነ እዚ ጉዳይ ስለዚ ሕጂ እውን ቀፃሊ ብቲ መደባተይ ክብሎ ዝፍትን ዘለኹ እንታይ ሶሻል ሚድያ ነዚ የጋድድ ኣሎ ወይ የጋድድ ኣሎ እቶም ፕላትፎርም ሒዞም ንዑ ዘጋድዱ ዘለዉ ከሳዕቤኑ ርድኦም ዲ ኣይመስለንን ምክንያቱ ሳዕቤኑ ክርድኦም ዘኽእል ኣካዳሚያዊ ድሕረ ባይታ የብሎም ኣብ ሚድያ ሶሻል ሚድያ ወፂኻ ዲ ወላ ኣብ ሜይንስትሪም ሚድያ ወፂኻ ክበሃል ዝከኣልን ክበሃል ዘይከኣልን ረኣዮ እሞ ሓደ ግዜ እንታይ ይርኢ ፅቡቕ ዓርኮም ዝነበረ ገለ ምስ ተባኣሶምሲ ከይዶም ንዑ እንታይ ነይሩ ኣበል ገለ ደልዮም ኣምፅኦም ገለ ኢሎም ንዑ በቃ ከምዚ ንሪኦ ኩሉ ሻዕ ካራክተር ኣሳሲኔሽን እየ እዚ ክግበር ኣይምተገብኦ ናብ ሓደ ሕብረተሰብ ምክንያቱ ክትፈላለ ዘለካ ስኻ ብሓሳብ ምክንያቱ ፀጋይ እኮ ብሓሳብ ምፍልላይ ዝበለፀ ሓሳብ እኮ ኢኻ ከተምፅእ ነቲ ናተይ ሓሳብ እንድሕር ዳ ዘይተቐቢልካ
نحيت زي تقبل كان انت خاط قبل النمان الله تفتير يا فتاري فتيرني سبي رأس لني مر لني زي مثلا انك حسب بنصانت قال تقندي ز خسرنا يا خم ارتراويان انت يا مسلك تفتار ذهبنا زعبي يصقى كم سب بنصانت كننقاسقس كم سب بنصانت كنحسب كم سب كيتشقرنا زي مثلا ريتونا خنهب جلز نبره نجرزي كم زترف خوين بمشقرار بمفررح بابوشت هاجر بمأسرت قال أبدك خان تاي قدسك كابزبلون نتي علاماتاتهم كبلو نتي سب حسابه خيكل أجي تايم لك حساب ما أنت قال لي تكبر قال ما أنت قدشنا كبزيلنا حق تزاريبنا خنصلع حق تزاريبنا خنصلع تبل زربات تمسي سب تايمري تصلع مالتي نخي تصلع تلبام تم تزي لبام كا رغب سبلك عد بس حمتي أباينا ما خنت ترف مبر عدكم ويتا لك صنيحس حدا دقافي زبوله مصتيلو مزد انت تقبر نير كايلو خيطرطرو بعد غمي قريب كام زبوله بابا بالعسته يزلو بل كما يركا حاجه نزغت امنو اب قالسي اب قلب كل نغرات مالك ስለዚህ ናበይ ከም ጻካ ደልያም ድል ደለኹ ፕላትፎርምና እቲ ሶሻል ሚዲያ ዘሎ ወላቲ መብዛሕቱ በትልክዕ መንገዲ ይኸይድ የለ حتى أبنت كذا ريدي أرينا سلزلنا كما أبنت ريدي أرينا هنا ريدي أرينا كابتن مولتن نت مدب نت بروجرام نتي نت فاونديشن حجزتن طلبات الله مخنياتو تمويا ጋዜጠኝነት በትልክዕ መንገዲ እንዳተግበረ خيد الله ريدي أرينا كقصل تخوين أبكم زفتنولو ጊዜ እቲ ህዝብናቱ كم زي تقالاسي كم من بريزيدنت إسياس أفورك إلى تنبيبا ريدي أرينا نايتم غازيتنيا تاو زلو رئيتو يكونن ولقاوتس جن حدا خمتكال كبلو زلووت ألوات اللو سلامنتاي بدحريت كابو زحتت لأكال سلزل بخمي تصرح لهم اتمويا بلك عدو يتكبر الله قالن زبل أكال الله تخالي جن والكسبات وننو يخو نايت والكسب ولنتا تمركزي خير كم زغمي غير كاتبل كم زغمي غير كايتبلن زبله سلازي لك اخذ كي سلاز فتنكا اتحبرتسب كي قبلك خيلي اتلك مخد مفتانكاسي كم نبور هاي رايو زي نبوري مغنيات كله تقال ابندا صلولات كيد كاسي كله بطرح نفسهم تلو مسكينان كاتاتي خيم مسكينه انتي دا خويني چرقم نفس لجيبو مصيام كلها هجي اتماجوريتي ميديا بس زخوده زله هلخ درجه اندخده اسخا بروفيشنال كتكون ابس فتن كالو غيزه سوري تو سي ات جن اب لونج تيرم ريدي ارينا كقصل ايكون مغنياتو ناتو فولوور كما يخيدالو تسرح زلو تيفرت تغبرو بزح كنسو تهزب نعو ندحردا ابريشيت زي غبرو خوينو نعو وسيدو زي تقومل انت خوينو وان داي دويلكم كتحسبوا ولا زغنا ولا فاندرستلون تقبليهم فايزوي كندي سبي زكاتاتلكم نزم مدب كبار كم تخال كل مسيلهم وكندزب كمز تتبايلو وموزد اخو لا يكون النزس فاند خنغبرين خلينا ديمكم سو ابا لا تاي لا سي عتقلتم تم قطعت لك اكزيست نو معرخ ندي واغا خمز خفلك خفل ابسولوتلي معرخ ندي واغا خمز خفلك انا مقمات نو بوينت تيكن انت يا قوم دبل دلخو تمجمر يا زبركو ايتيكال خنسرحنا زمصا يمصا لسمع يسمع نحنا كن تميا كومبرومايز اين غبروني الكاب تخدل غيزه تخفلو واغال اوكي كيدندو ولا خبت اي دون نو مالت ستاتستكس حجزنا دي نزرباي ايفلطن غنا يراخون كن جاست از ناتي اوبزرفيشن او خلو تتغاغي ارمني كابتم زعابي بروجرامات ابريدي ارنا خون زغولو ناشخرتتي ني سويله هايبوثيتيكالي يدل على ذلك زي قدر نمنتاي ات ماجوريتي نافت مزنقع قصو ناي مخات تندنسي خاطري رخيب كاخ تزارون كل خمن اسياتنا بزبرواخم زبدكم قصبق نيرو جنكم نغر تبزحكم اجي نا لذي كم ايشون تاريخايو نابيهم صاك عجب تمدبنا كلتي برجينا حمد دي خالدي كله نت بلاتفورم بلك قاعده يتقملوا اي مثلا I'm what that at Balaha. Well taken. Absolutely.
إذا كل التنكفنا حجي أبتلبوا حتى كان ريجن أو هاجرنا تمنيت ديمقراسي مثل جورناليزم نحن نهزبنا تصفانه ولا نعرف ولا تعزبنا هزبنا تايم مثل حجي وأب نايت مال مدبية بعد ما سفرهم تاينير ترقستي قالت الناس كعوة يخيل دي نير رقستي تمدم دمناتيكا زعوت قالت يلن علامون تدينتي علامة غاقا أتشيفبل كخون عنه سلازي نبزا حتى غاق متسي حجي ديمقراسن مسح ديمقراسن انتاي مخانو بقبو تزي فليت كايو ناب هزبغا ديمقراسي غمي غير كاتمت اجي تزريو بزح جيزي انتاي أبا كايدانا قالسك على سالو غزبل فتحو قالسي كايدانو أيكونن وهذا محجز والكون يروح أنت تبغى تسألني راح أنت روب قال نستيتيها بامبولا متساوتي نيراتا خمس دموديا غير عينت أبو خفيلاتا أبتو خفيلاتا خف مسنبلسي أبتقدانا مونغو بزيز تقرقيرو هجي تدلي الله سابيت في عيلة أفتو بوستر تاي تتكع نزي أزرخبه عينو برح عينت تتكع تاسعة بدحري الله تقرقيرا خوف ليلة تازنبره هجي فتح رقيت كافتحي تدليني Well صغار said. روحو كي كركا فتح رقيت كافتحي تدليني Yeah. ديمقراطية Actually, قدمت أمرنا ديمقراطية خرد أكخل عنه مالت سخا متيخ أنا حي ديمقراطية ومسألة تتكيمس أب عين خد فوق بلالك هتبلن أين ديمقراطية يخوض فقد لك مرحبا. Well أجي said. ناب أول Well, أنت تزعبيه سلا نحنا دين نوبرو دلنا هم كوي تما أبز حلف مدبنا هم قوم نبنينا مريتش أغنيني يرو بأوروبا أبز هاجراتنا أوروبا ناب أوروبا برلمان زمرو تصبات مريتش أنير أنت هاجر تعب تشالنج أنت خوينو ناي قطر زد متص سبات وحدي سلازي yeah. Well, sometimes حسب حجة تاي مالتي لأن حرد بعدهم مسيحة أنت الديمقراطية ومسرحهم انكفات تخونه تخونك كل سب جوزو توعيلو تدي يدميتو تسرح ديمقراطي كم يقرأ تسرح سلازي أنت نابي غمتاك ليه أتي حزب ناسي بوزيتيف تسفاد إنه هو ولا ناس بالك تزغون دام من تقوين تسفى رقيب دين كاس حزبنا تسفى تزركب دا أكوري إنا أنا أبز حلف قلسكو تسفى سلازنور انتاي أوفيو انتاي جيرو انتاي رقيبو بقى ما يتتقلي مقارينا سلازي نحنا تسفى خنه بيترفتي أبنا نحد حدنا بزلنا يون تسفى نام مقررات كتكا خيكي يدم انتي نزغلو نايك قلس منفزها سغيمة انتي حجون سلطناتات هيبكا نتجيكاتات كنيسكا جنايت قعزو جنايت قعزو أي تجمرة كيلو سرعات محساب يدل زبلن زلون تايو ما هنياتو يلنا أنا أبتخن هلو زقباء درجة أن بابرا أكايدا النقحات قال يلنا لذي نايبا حق إنتنسيف زغوانا سرحات بببوتو برجلنا حمدو إليمي تازا عبيتنا أبالاتهم كنا قروهم زغولو بب خبابي زولو ريسورسس كاكيدهم سلطناتاتي وصول بزتحات أتصفى نتمن قصقاساتهم نقدميت بوصدوه بزتحات أتصفى سخا بب تأكيبك بب تقرينيا حد حدك تتقايقك تتزاريبك زودو خمزو ديلك خيدك كتنكح كتعبي تغني أم نقح زي تمركز قال سخا قعوات أيكلي ولا تميدا قال سسي تودب تنقح قلن دابلي خيد نقح زي بقول قالسي أي عوات سلازي أو قدولتات علينا نبرجع نحمد تروح زي كنا كولكتيف لكلاتنا Well, thank you very much. تلاوت اللي كان مودعتا عدلك بكانا بحكي appreciate قبركا زي خاط في خامنتاخا باخون ليتي زلو بتعمير مسكنك عقلت عبدو ثانك يو تام مጨረሻ قبل ዝፍትን እንታዩ ኩሉ ዝብሎ ዘለኹ ነቶም ሶሻል ሚዲያ ፕላትፎርምስ ሒዞም ዝኸዱ ዘለዉ ዝሓስቦ ዘለና ስልጠናታት ኣሎ እቲ ስልጠና መን ንመን ክህቦ ዝብል ነገር ከይህሉ ኣትሊስት እንተዘወሓደ ብማስተር ደረጃ ኣብ ኤውሮጳዊ ትካላት ዝሰርሑ ዘለዉ ዝሰርሓ ዘለዋ ሞፍቲ ዓውዲ ቀዳማይ ካልኣይ ወሳልሳይ ዲግሪ ዘለዎም ሰባት ድህብዎ ስልጠናታት ኣብ ምድላው ሓሳብ ኣሎ سن منتاي اتليست حدغا نمقناس حدغا خطقنس نت زخيد زل ابانا مالت بزلو قصل ينتيلو ابد لونج تيرم تهزب تنقحو سب زي بلو اخترفيت بلاتفورمز ስለዚህ ንጽባሕ ንጎውን ክትበቃ ትኽእል ኮንካ ክትከይድን ማዕረም ዓለዩ ኻኒ ነቲ ፕላትፎርምኻ ሞር ሲሪየስ ከም ዝኸውን
ولا زي መንግስታውያን ትካላት ኣብ ኣገልግሎት ኣውዒሎም ብኡ ቢለን ነቲ ሕብረተሰብ ክበፅሓሉ ዝኽእላ ደረጅኡ ዝሓለወ ክኾነሉ ዝኽእል ከኸይድ በዚ ጌርካ ነቲ ሓደጋታት ናይ ምቕናስ ሓሳባት ኣሎ ኣብቲ ግዜ ምስ ኣኸለ ንኩሉ ሓቢርካ እቲ ክግበር ዘለዎ ክግበር እዩ ስልስጋዕ ሽዑ ግን ካብዚ ንሪኦ ዘለና ፀርፍታት ወገን ዝሓዘ ነገራት ነቲ ሕብረተሰብ መሊሱ ዘታፋንን እንድሕር ዳ እሊልና ኪኖ ስርዓት ሓሲብና ከም ሕብረተሰብ ሓሲብና እንተኸድና ዘዋፅእ እሞ ንዕኦም እግረ መንገደይ ክላብዎ መኽደሊ ኣብ ፕላትፎርሞም ፀርፊ ከየተኣናግዱ ኣብ ፕላትፎርሞም እዚታት እታ ሓንቲ ዓባይ ዝረሳዕናዮ ነጥቢ በኣ ክዛዝም እዩ እዚ ፕላትፎርምታትና ኩሉ ብቋንቋ ትግርኛ ስለ ዝኾነ እምበር ተተተርጊሙ ዝህቦም ሓደ ረቦት እንተዝፈጥሩ ነይሮም ብዙሓት ካብዘን ዘለዋ ቻነልስ ምስተዓፅፉ ሕጂ እቲ ቋንቋ ትግርኛ ስለ ዝኾነ ንዕኡ ተርጊሙ ኣምፂኡ ዘቕርቦ እመኻ ብስታስቲክስ ስለ ዝሓስቡ ክንደይ ሰብ እዩ ዝሪኦ ስለ ዘገድሶም እቶም ዋናታት ከም ዓብዪ ኣይርኢናን ስለ ዝኾነ ደቂቕ ቋንቋ ኢሎም ስለ ዝሓስቦም መንፅርቲ ካልእ እምበር ብእንግሊሽ ቋንቋ እንደይከውንን እትብኡ ዝበሃልን ዝዘረበ ምተዓፅቦ ቀደም ነይሩ እቲ ቻነላት ኦኬ ስለዚ ሕጂ እውን ነቶም ቻነላት እንታይ ይቁኑዕ እንታይ ዘይቁኑዕ እንተፈሊጦም ሓገዝ ይሕተቱ የንብቡ ይረኣዩ ገለ ተዘየለ ግን ነቲ ዘሎ ሽግር ተመሊሱ ሽግር ከም ዝፈጥር ኣብ ምግባር ኢድ ከይህልዎም ከይሳተፉ እግረ መንገደይ ክላብዎም ይደሊ የቀኒየለይ ካልእ ሓወይ ኣብ ካልእ ግዜ ስጋብ ንራኸብ ሰላም ምሸት